نے فیصلہ کر ݙتے تے ڳل ختم۔ بے شک۔ جیڑھا اے ٻناں کراس کریندے، او پاڳل ہے، او بے وقوف ہے۔ ایویں ہے نا سائیں؟ ذاکری، میں اڳے وی ہک ݙو جملہ ایویں آکھ ڳیا تے اڄ سامݨے وت آ ڳئے، وت آہدا پیا۔ بھئی ذاکری کیا ہوندی ہے؟ میں تاریخ پڑھ رہیا، میں ذاکری نہیں کر رہی۔ ایندا مطلب ہے ذاکری ٻئی ہوندی، تاریخ ٻئی ہوندی۔ او بابا، ذاکری او ہوندی ہے جیڑھی تاریخ دے اتے ہو۔ صحیح ہے۔ اے ہݨ جیڑھی ڳل میں کریندا پیا، اے ذاکری ہے۔ اے کتاب وچ انج نہیں تے ہے وی سہی۔ میں پڑھی نہیں، میں ݙٹھی ہے۔ اے بندے منگدے ٻیٹھے ہوندے روڈ تے، سوالی۔ ایویں ہوندے؟ اے ہݨ تاں ون وے بݨا ہوئے۔ ڈیرے توں گھن کے تے ملتان تک سارے منگدے ٻیٹھے؟ نہیں۔ او جھا ݙیکھ کے ٻہندن منگݨ۔ جتھوں سڑک ترٹی ہوئی ہوسی، سپیڈ بریکر ہوسی، اتھائیں ٻہندن نا۔ صحیح ہے۔ یار چپ کر ڳئے ہو تساں، خدا دے۔ او بھئی اتھائیں انہاں کوں پتہ ہے بھئی اتھاں بریک لڳݨی لڳݨی ہے۔ صحیح ہے۔ ٻولو۔ ایویں ہے نا؟ اتھاں رکسن تے تاں ساکوں ݙیسن۔ جئیں بندے دی دید میݙے پاسے تے زبان ٹھیک ہے، جیڑھا ہلا سڳدا ہے او بندہ ہلاوے، جیڑھا نہیں ہلا سڳدا او بندہ مرضی کرے۔ توں میکوں جواب ݙے، اگر سپیڈ بریکر کوں وسیلہ بݨاوے تاں خیر ہے، علی وسیلہ بݨاوے تاں مشرک ہے۔ جیو سید، جیو۔ بھئی، ترٹی ہوئی سڑک کوں وسیلہ بݨا ٻاہوے تاں خیر ہے۔ اگر علی علیہ السلام کوں وسیلہ بݨاؤ تو پھر شرک ہے۔ توجہ بھائی۔ جیو سید، جیو۔ ہمیشہ میں کئی دفعہ عرض کر چکا، دشمن، میرے مولا دا فرمان ہے، دشمن اوندے ہوندن جیندی عزت ہووے۔ بے شک۔ میرے مولا دا مقام ہی اتنا ہے، اس واسطے میرے مولا دی دشمنی زیادہ۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ میرے مولا پئے فرمیندے نو، ݙو ڳالھیں دا میکوں ارمان ہے۔ جتنا علم ہئی پچھا کائے نہیں، جتنا سخی ہے منگا ہی کائے نہیں۔ واہ واہ۔